جي ڀانئين ته جنتي ٿيان ٿي حيدر جو حبدار. او جي ڀانئين ته جنتي ٿيان. سڌ ڪري ٿو جنت جي. ۽ اميد رکي ٿو ته جنت ۾ وڃان ۽ جنت جي سردارن سان وري غيرو رکي ته پوء جنت ۾ ڪيئن ويندين؟ جنت ايڏي سولي ته ڪونهي. حسنين مولا جوانان جنت جا سردار آهن ۽ انهن جي بابي سان جيڪو بغض رکندو اهو وري جنت ۾ ويندو ڇا؟ پنج ناري پنج تڻي 1.25 لک ناري حيدري. جي ڀانئين ته جنتي ٿيان ٿي حيدر جو حبدار. کوڙ ڪرين خيراتون حج ڪرين هزار. بنا حب اهل بيت جي تنهنجي بندگي آ بيڪار. او تنهن مان بهشت ئي بيزار جنهن کي عشق ناهي مولا علي سان. آ جنت علي جي قدمن ۾ تسليم ڪيو هر هڪ ٽولي جي ابو تراب وساريندين ٻيا غير ڇڏيندئي رولي وٺ نام علي اهو ورد ڪما ڏس شام صبح تون ٻولي. هو منهنجو پير سخي لڄ پرور ٿئي ڏيندي در به جنت جا کولي. اي الله جا جيڪي ولي ٿيا آهن جيڪي فقير ٿيا آهن اهي جيستائين علي مولا جي دروازي تي نه آيا آهن ايستائين فقير نه ٿيا آهن. ولايت ملندي آهي علي مولا جي در تان ملندي آهي. الله پاڪ فرمائي ٿو، هڪ ولي مان الله آهيان، ٻيو منهنجو رسول آ، ٽيون اهو ولي آ جيڪو حالت رڪوع ۾ زڪوات ادا ڪري ٿو، ان جو نالو مولا علي آ. پنج نالي پنج تاڻي 1.25 لک نالي حيدري. ويو ملي شان اعليٰ انهي شخص کي. او جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. توکي پنڻ به نٿو اچي. توکي پنڻ به نٿو اچي، توکي گهرڻ به نٿو اچي. اي جنهن جي صدقي ۾ پوري ڪائنات ٺاهي اٿئي، الله پاڪ ان جي محبوبن جي شان ۾ سڄي دنيا ٺاهي آ، انهن سان راضي آ. ته پوء تون هن در تي به ته اچ. ويو ملي شان والا انهي شخص کي، او جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. ملي شان والا. علي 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 سڀ چئو چئو علي علي. علي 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 سڀ چئو چئو علي. بسم الله سائين علي اصغر لاکو سائين جي وڏي مهرباني. او ويو ملي شان اعليٰ انهي شخص کي. انهي شخص کي او جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. رنگ لاتو علي مرتضيٰ جي ولا. لاتو علي مرتضيٰ جي ولا. رنگ لاتو مرتضيٰ جي ولا. او رنگ لاتو علي مرتضيٰ جي ولا. هيو مفلس مگر سو سڪندر ٿيو. ملي شان اعليٰ. توکي دولت کپي علي کان گهر. توکي جنت کپي علي کان گهر. او جن هنن کان گهريو آ اهي آسودا آهن. نعره حيدري. ڇو ته الله پاڪ ٻئي جهان لکي ڏنا آهن انهن کي. نعره حيدري. ڪنهن کي دولت ملي ڪنهن کي جنت ملي. ڪنهن کي دولت ملي ڪنهن کي جنت ملي. ڪنهن کي دولت ملي ڪنهن کي جنت ملي. ڪنهن کي ملڪ يمن جي حڪومت ملي. ملڪ يمن. ڀٽائي بڻيو. ڪو ڀٽائي بڻيو. ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن جو گل ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن. او جيئو مست منير شاهه. ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن جو گل ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن جو گل. ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن جو گل ڪو ڀٽائي بڻيو. رندن جو گل. ڪو ڀٽائي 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 ڪو ڀٽائي بڻيو. ڪوئي رندن جو گل. جيئن سنڌ ۾ شهنشاهه قلندر ٿيو. شان اعليٰ انهيء شخص کي جي شان اعليٰ انهيء شخص کي جيڪو حيدر جي در جو گداگر ٿيو جو ملي شان اعليٰ. پنج نعرا پنج سوا لک نعرا حيدري يا علي يا علي يا علي مدد حق حيدر. پنج نعرا پنج سوا لک نعرا حيدري يا علي يا علي يا علي يا علي يا علي يا علي يا علي. آيو تبريز کان شمس در تي هلي. تبريز کان شمس در تي هلي. آيو تبريز کان شمس در تي هلي. ويو ملي ورد ناد علي يا علي. ويو ملي ورد ناد علي يا علي. ويو ملي ورد ناد علي يا علي. علي جي نوڪرن جو ڪم ڏس جو سج کي به هيٺ ٿا لاهين. علي جو غلام علي جو نوڪر شاهه شمس تبريز سج کي حڪم ٿو ڪري ته هيٺ لهي آ ته پٽ تي ٿو اچي، اڌ ملتان پورو سڙي ٿو وڃي. هي علي جو نوڪر جو ڪم ڏس، پوء علي جو ڇا، علي جو ڇا ڪم هوندو؟ نعرهء حيدري. ڏس تبريز آيو تبريز کان شمس در تي هلي، جو ملي ورد ناد علي يا علي. ويو ملي ورد ناد علي يا علي. ويو ملي ورد هي علي يا علي. لاٿئي سورج لاٿئي سورج لاٿئي سورج فلڪ تان اشارو ڪري. لاٿئي سورج فلڪ تان اشارو ڪري. لاٿئي سورج فلڪ تان اشارو ڪري. حب حيدر ۾ سوئي تونگر ٿيو، ويو ملي شان و اعليٰ. انهيء شخص کي ويو ملي شان و اعليٰ. انهيء شخص کي. او جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. جيڪو لاتو علي مرتضيٰ جي ولا هيو مخلص مگر سو سڪندر ٿيو، ويو ملي شان اعليٰ. او جڏهن سبيل پيئي، جڏهن پاڻي ٿڌو پيئي ته مولا علي اصغر کي ضرور ياد ڪجانء. هي دنيا ۾ جيڪو پاڻي هلي ٿو اهو علي اصغر جي صدقي ۾ هلي ٿو. مولا حسين ڏسي ٿو جڏهن به سبيل پيئي، حسين مولا جو فرمان آ ته منهنجي علي اصغر کي ضرور ياد ڪجانء. نعره حيدري. او ڏس بهلول کي ڇا ملي وئي عزت. ڏس بهلول کي ڇا ملي وئي عزت. او ڏس بهلول. ڏس بهلول کي ڇا ملي وئي عزت. عليء وارا مست ملنگ جيڪي آهن زمانو انهن کي چريو چوندو آهي. شڪر الحمدلله چريا آهيون جهڙا به آهيون پنهنجي علي مولا جا آهيون. نعره حيدري. ڏس بهلول کي ڇا ملي وئي عزت. ڏس بهلول کي ڇا ملي وئي عزت. چون. چون چريو مگر ويٺو وڪڻي جنت. چون چريو مگر ويٺو وڪڻي جنت. او چون چريو مگر ويٺو وڪڻي جنت. ٺاهي مٽيء جا گهر جنهن مان بڻجي جنت. ٺاهي مٽيء جا گهر جنهن مان بڻجي جنت. ٺاهي مٽيء جا گهر. جنهن مان بڻجي جنت. ٺاهي مٽيء جا گهر جنهن مان بڻجي جنت. سوئي مخري سوئي فخر مجاهد ثناگر ٿيو جو ملي شان اعليٰ. بابا مختيار شاهه سائين اويو ملي شان اعليٰ انهي شخص کي جيڪو حيدر جي در جو گداگر ٿيو. رنگ لاتو علي مرتضيٰ جي ولا. رنگ لاتو علي مرتضيٰ جي ولا. رنگ لاتو علي مرتضيٰ جي ولا. هيو مفلس مگر سو سڪندر ٿيو ٻيو ملي شان.